الله واسطے پچھو کوئی نہ آوے میری مٹھ بھی کہنا ہو سی مٹھ بھی ایڈی صاحب تے عوام تے حق دکھ رہے پچھو کوئی نہ آوے کچھ چھوڑی خلیفہ نعیم خانگار دا پٹھا ہے خانگار دا نواں چہرہ نعیم پہلوان خلیفہ پہلوان بھٹی حامد بور کھاڑا لابرے والا کشتی صافی بہر میرے شیرا شاباش لگ لگا کرو شاباش ساجي چمبا چھڑوا دے شاباش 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 ايه لقمان اللہ
دلدار لغاری ال کشتی تیرے غازی خان نال دلدار لغاری پیے تب شاہ اے جمعہ سارے کو کاٹھا عمران کا پٹھوان لگی ہو رہا بندے اخر خون مار شاباش اے استاد جی کشتی ڈھیلے ٹاس کراؤ میں اج یہ کام ہی کرو وال ہاں بھائی یہ ٹاس تھے ٹاس دے وچ خلیفہ تلے بیٹھے انو پہلوان اتے آئے چل بیلا جے کڈے ویکھے ہم تھی منو کہم تھی شاباش شاباش اے شاباش تو باج ہن تو ڈا بھائی شاباش خلیفہ بھاج گیا وال اتے آسے وے خلیفہ ہاں سب خلیفہ پہلوان ہی ہے شاباش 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 تو ڈہا بھی تو بھاج ہونا شاباش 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 ہاں ٹھیک ہے بھائی اوکے ٹھیک ہے ہائے